سائين ڳجهارت سر مومل راڻو ڳجهارت ٿي چوي ته نار نالي ٿي شهر ڪيا تڏهن ماڻهو پي ذات ٿيا. نار نالي ٿي شهر ڪيا تڏهن ماڻهو پي ذات ٿيا. نار نالي آهي ڪاجل، شهر آهي تجل، ذات جا آهن شڪاري. سر مومل راڻو هاڻي راڻو ۽ همير بادشاهه چار ماڻهو جيڪي گڏجي جڏهن مومل جي ڪاڪ وٽ پهتا ته اتان جي ماڻهن کان پڇيو ته ڏيو خبر تان هتي ويٺا آهيو هيڏا سر مقام اهي ڇا؟ ته اتان جي ماڻهن جو ڳالهائڻ آهي راڻي وارن سان ته نار نالي ٿي شهر ڪيا تڏهن ماڻهو پي ذات ٿيا نار نالي ڪاجل شهر تجل ذات شڪاري چي ڪجل ٿي تجلا ڪيا تڏهن ماڻهو پي شڪار ٿيا. ڪجل ٿي تجلا ڪيا تڏهن ماڻهو پي شڪار ٿيا. سهڻي ته هئي نه جڏهن پي ديدار ڪرائين ماڻهن کي مومل ته ماڻهو پي شڪار ٿيا. ڪجل چوندا آهن حسن کي چيائون جڏهن حسن تجلا ڏنا تڏهن ماڻهو پي شڪار ٿيا. ۽ وري ٻي ڳجهارت آهي سر مومل راڻو ڳجهارت چئي نالو ذات مون سان هئي پوء مرض ڇو ڪي نالو ذات مون سان هئي پوء مرض ڇو ڪي نالو آهي جڙيل ذات آهي جوڙ مرض آهي نمونيا نالو ذات مون سان هئي پوء مرض ڇو ڪي چي جڙيل جوڙ مون سان هئي ته پوء نمونو ڇو ڪي جڙيل جوڙ مون سان هئي ته پوء نمونو ڇو ڪئي؟ سر، اهو به مومل راڻو. هاڻي راڻي جو ڳالهائڻ آ مومل سان، مومل سان نه پر ان نياپو موڪليو هو مومل ته راڻو رسي ويو آ، قاصد موڪليائين ته پوء قاصد سان ڳالهائڻ آ راڻي جو، چي اهو راڻا تون موٽي آ، قاصد پيو هن کي چوي ته پوء اتي ڪا راڻي جو ڳالهائڻ آ قاصد سان ته جڏهن نه جڙيل جوڙ مون سان هيس ته پوء نمونو ڇو ڪيئي؟ اهو نمونو ئي نه ڪري ها نه سيتل سان ڇو ستو؟ نه سمهيا مرداڻو ويس پارائي سمهاري هاڻي وري چئي ٿو ته مان بيگناهه آهيان. جڏهن مان ان سان ملڻ ايندو هوس پندرهين ڏينهن هر چوڏهينء تي مان ايندو هوس نه ڪهڙي به حالت ۾ توڙيڪ مان قيد هوس همير بادشاهه قيد ڪرايو هوس پر انهي قيد مان به هو مطلب ڪنهن به طريقي سان نڪري ڪري مومل سان ملڻ ويندو هو. ان جي باوجود به مومل هڪڙي ڏينهن سيتل سان سيتل کي ڪپڙا مرداڻا پارائي انهي سان سمهي رهيو. پوء ان تي راڻي جو ميار ته نالو ذات مون سان هئي پوء مرض ڇو ڪي؟ چي جڙيل جوڙ مون سان هئي ته پوء نهي پوء نمونو ڇو ڪي؟ جڙيل جوڙ مون سان هئي ته پوء نمونو ڇو ڪي؟ وري انهي ساڳئي ڪيس تي ۽ ساڳي ئي جاء تي ٻي ڳجهارت به آهي. چوي ٿو ته راند مال جو مون سان هئي ته پوء ماڻهوء جو ڇو ڪي؟ راند مال جو مون سان هئي ته پوء ماڻهوء جو ڇو ڪي؟ راند جو آهي ٻول. راند جو ٻول آ تاس پتو پاڻ کيڏندا آهيون انهي ۾ ٻول ئي ٿيندي آ ادا ٻول تنهنجو وار ٻول ۽ مال جو آهي ٻڌل يا ٻڌڻ ۽ ماڻهو جو آهي ڊرامو ماڻهو ڊراما ڪندا آهن ۽ ايڪٽنگ ڪندا آهن ماڻهو جو آهي ڊرامو راند مال جو مون سان هئي ته پوء ماڻهوء جو ڇو ڪي چي ٻول ٻڌل مون سان هئي ته پوء ڊرامو ڇو ڪي ٻول ٻڌل مون سان هئي ته پوء ڊرامو ڇو ڪي چي جڏهن تنهنجو مون سان جوڙ هيو هه مون سان ٻڌل هئين پوء تو ههڙو ڊرامو ڇو ڪيو اگر اوهان دوستن کي ڳجهارتون پسند اچن ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب لازمي ڪجو ۽ بيل آئڪن آن ڪجو لائڪ ڪمينٽ ضرور ڪجو وڏي مهرباني سائين دوستو.